اڄاں ہئی فریاد فضا دے وچ، ہلی بھوئیں اسمان کوں لوݙا آئے۔ اسمان لتاڑ کے عرش تے ڳئی، ول کون مکان کوں لوݙا آئے۔ ہر ذی روح ݙکھ محسوس کیتے، ہر ہک انسان کوں لوݙا آئے۔ ہک او پردیسی نئیں ڳنولیا، ٻیا جمل جہان کوں لوݙا آئے۔ اور ہݨ چرک ہے، رات وی دھم ڳئی ہے، سب کہیں دے وہم وسار سٹوں۔ ہݨ آوݨ والا نہیں آندا، کل بھالے کر بیکار سٹوں۔ اوندے آوݨ تے نہ آوݨ دی تقریر سٹوں، تکرار سٹوں۔ اتھ کوئی پردیسی نہیں آندا، بس تانگھ مکاؤں در مار سٹوں۔ جے نہیں نبھدی تاں آکھ ݙے چن، میں کیہاں پھوت ڄمائی رہنداں۔ میں پھنڈ پھنڈ ٻہنداں محفل وچ، تعریف تیݙی سݨوائی رہنداں۔ تیݙے رل وسدے ہمسائیں توں میں تیݙی خیر کلامی چائی رہنداں۔ نیویں پھیرا پیندا بے در دا، در مفت شریف لہائی رہنداں۔